सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। اسان جڏهن به انهي سچي سائين جي رحمت ۾ ايندا آهيون ۽ اهو به سڄي رات ان جو جاپ جپيندي ان جي رحمت کي پائيندي امرت ويلي جڏهن انهي امرت کي وٺندا آهيون. ڇاڪاڻ انهي وقت ۾ ديوتائون امرت جو ڪلس کڻي ڪري آسمان ۾ گهمندا آهن ۽ پوء جيڪو ان سچي سائين جي نام جو ڌيان ڪندو آهي، نام سمرن ڪندو آهي، جاپ ڪندو آهي. ته انهي کي اهو امرت پياريندا ويندا آهن، ان جو ڀاڳ، نصيب ۽ قسمت کلندي ويندي آهي، ان جي رحمت ملندي ويندي آهي. تنهن جي ڪري اهو موقعو يا مهل، اهو ٽائيم انهي سچي سائين جي رحمت پائڻ جو موقعو هوندو آهي. پر اصل چيز هوندي آهي انهي موقعي ۽ انهي مهل کي منهنجي نام جاپ ۽ سمرن ۾ گذارڻ. ڇاڪاڻ اهو موقعو ڀاڳن ڀريو هوندو آهي. جيڪڏهن اسان جو ڌيان، اسان جي سوچ انهي مالڪ ۾ رهندي آهي ته پوء اها رحمت ملندي آهي. پر جيڪڏهن اسان اجائي ڳالهين ۾ وڃائي ڇڏيندا آهيون ته پوء اهو وقت هليو ويندو آهي. تنهن جي ڪري اڄ اهو ڀاڳن ڀريو موقعو آهي. جي توهان سڀ پاڻ سڀ ملي ڪري ان سچي سائين جو سمرن ڪري رهيا آهيون ۽ سڀ ان جي امرت کي وٺي سدائين ڀاڳوان بڻجي رهيا آهيون، مالڪ جي رحمت کي پائي رهيا آهيون. اها رحمت اهو مالڪ اسان کي ڏيندو آهي. پوء اصل چيز هوندي آهي. انهيء رحمت کي سنڀالي ڪري رکڻ، ان کي پائي ڪري رکڻ ۽ ان کي سنڀالي رکڻ جو مقصد هوندو آهي اسان هر روز ان سچي سائين جو نيم ڪيون، ڌيان ڪيون ۽ جيئن پاڻ سڀ ان سچي سائين جو جاپ ڪري رهيا آهيون، سڀ ان جو ڌيان ڪري رهيا آهيون يعني اسان سڌو سڌو ڳالهائي رهيا آهيون، اسان پنهنجي ڪن، اکيون، وات، اسان پنهنجا هٿ، پير سڀ سڦل ڪري رهيا آهيون. اڄ اسان جا پير به ڀاڳن ڀريا آهن جو سچي سائين جي رحمت طرف آيا آهن. اسان جون اکيون به مالڪ جي رحمت ڀريون آهن جو ان جا درشن ڪري رهيا آهيون. اسان جي زبان به ڀاڳن ڀري آهي. جو اسان جو جاپ ڪري رهيا آهيون. اسان جا ڪن به ڀاڳن ڀريا آهن جو اسان ان جي رحمت کي ٻڌي رهيا آهيون، جي گيت کي ڳائي رهيا آهيون. تنهن جي ڪري هر چيز اڄ ڀاڳن ڀري آهي ۽ جيڪا چيز هڪ دفعو ڀاڳ اچي ان کي وڃائڻ نه کپي. ته پوء اهو ڀاڳ سدائين ملندو رهندو ۽ منهن جو ڀاڳ هوندو آهي. اڄ اسان انهي مالڪ جي رحمت سان ان جا گڻ ڳاياسين ته وري اسان انهي منهن سان ڪڏهن غلط لفظ نه ڳالهايون، ڪڏهن غلط ٻول اسان نه ٻوليون. جنهن سان سدائين بهتر ڳالهائينداسين گهر ۾، پريوار ۾، ٻاهر ته پوء اسان تي اها رحمت وسندي رهندي. اسان جي ڪنن جو ڀاڳ هوندو ته جي اڄ مالڪ جي تعريف ٻڌي رهيا آهيون، جي رحمت کي ڪنن ۾ پائي رهيا آهيون، اندر ۾ اچي رهي آهي ته پوء اڄ کان اسان ڪنهن جي گلا نه ٻڌون. جڏهن اسان ڪنهن جي گلا نه ٻڌنداسين. ڇاڪاڻ ته گلا ڪرڻ ۽ گلا ٻڌڻ اهي ٻئي ساڳي ڳالهه ٿيندي آهي. اسان جڏهن ڪنهن جي گلا ڪندا آهيون ته پاپ ٿيندو آهي ۽ جڏهن گلا ٻڌندا آهيون ته پنهنجو اندر خراب ٿيندو آهي. ڇاڪاڻ جنهن جي گلا ٻڌنداسين ان جي لاء اسان کي غلط سوچ غلط ويچار ايندا ۽ جنهن جي لاء اسان غلط سوچ رکنداسين اسان پاڻ غلط ٿيندا وينداسين. اسان جي اندر ۾ غلط غلط ڳالهيون اينديون وينديون ۽ پوء اسان جو اندر سڄو خراب ٿي ويندو. تنهن جي ڪري ڇڙو گلا ڪرڻ پاپ ناهي، گلا ٻڌڻ به پنهنجو پاڻ کي وڃائڻ جي برابر هوندو. تنهن جي ڪري جڏهن اسان مالڪ جي تعريف ٻڌندا آهيون ته پوء ان کان بعد اسان ڪنهن جي گلا ٻڌون به نه. اسان ان کي به ڇڏي ڏيون ۽ اسان جا پير جڏهن انهي مالڪ طرف وڌندا آهن، اسان سڀ ان جي شرڻ ۾ ايندا آهيون ته پوء اهي اسان جا پير سڀاڳا ٿيندا آهن، انهن تي رحمت وسندي آهي ۽ پوء اهي اهڙا سڀاڳا ٿيندا آهن، جيڪڏهن به اسان محنت تي ويندا آهيون، مزوري تي ويندا آهيون، ڪم تي ويندا آهيون، جتي به هلندا آهيون، اسان جو ڀاڳ اسان سان سدائين گڏ هوندو آهي ۽ مالڪ جي رحمت سان اسان سدائين سڦل ٿيندا آهيون. جتي وينداسين ڪمائي ڪري موٽنداسين، ڪجهه پائي ڪري موٽنداسين، چهرو ٻهڪائي ڪري موٽنداسين. تنهن جي ڪري اسان جا پير جڏهن انهي سچي سائين طرف وڃن ته پوء وري ڪنهن غلط پاسي نه وڃن، غلط سوچ ۾ نه وڃن، اهي چڱي پاسي هلندا رهن ۽ جڏهن اهي چڱي پاسي هلندا آهن ته پوء اهي سدائين رحمت کي پائيندا.